میں منظر کشی کیتی ہم سئیں، سہرا اساکوں اپݨا نظام ہا، اوندے نال اٹھݨ ٻہݨا کئی سالیں توں محبتیں دا پیکر ہا۔ نت گلشن دا مالی رہ ڳئے۔ ساݙا ادب ہک گلشن ہے، گلشن دا باغ ہے، اینکوں جگر دا خون ݙیوݨا پوندے۔ ہر شے دا اپݨا معیار ہے، اینکوں فقط میں سمجھدا ادب والے لوگ اپݨے جگر دا خون ݙیندن تے ادب دی ڳالھ کریندن تے ادب دے شعر۔ او ساݙے کیتے گلشن دا مالی ہا۔ نت گلشن دا مالی رہ ڳئے، ادب کوں یار سنبھالی رہ ڳئے۔ نت گلشن دا مالی رہ ڳئے، ادب کوں یار سنبھالی رہ ڳئے۔ وارث نیچ دا غم نی بھلدا۔ وارث نیچ دا غم نی بھلدا، رسم الخط دا کم نی بھلدا۔ ادب دا ݙیوا ٻالی رہ ڳئے۔ ادب دا ݙیوا ٻالی رہ ڳئے۔ وارث نیچ دا غم نی بھلدا، رسم الخط دا کم نی بھلدا۔ ادب دا ݙیوا ٻالی رہ ڳئے۔ نت گلشن دا مالی رہ ڳئے، ادب کوں یار سنبھالی رہ ڳئے۔ کافی گیت لکھیندا رہ ڳئے۔ مشہور شاعر ہے، جگ مشہور شاعر ہے۔ کافی گیت لکھیندا رہ کافی گیت لکھیندا رہ ڳئے، غزلاں پڑھ سݨویندا رہ ڳئے۔ کافی گیت لکھیندا رہ ڳئے، غزلاں پڑھ سݨویندا رہ ڳئے۔ پیت پریت کوں پالی رہ ڳئے، پیت پریت کوں پالی رہ ڳئے۔ نت گلشن دا مالی رہ ڳئے، ادب کوں یار سنبھالی رہ ڳئے۔ ادبی سانجھ چلا ڳئے وارث۔ ادبی سانجھ چلا ڳئے وارث، پیار دی راند رسا ڳئے وارث۔ سچ ڳالھ مکالی رہ ڳئے، سچ ڳالھ مکالی رہ ڳئے۔ ادبی سانجھ چلا ڳئے وارث، پیار دی راند رسا ڳئے وارث، سچ ڳالھ مکالی رہ ڳئے۔ نت گلشن دا مالی رہ ڳئے، ادب کوں یار سنبھالی رہ ڳئے۔ ساحر یاد منیندے پیسے، اوندا ذکر کریندے پیسے۔ اتھے ٻیٹھا ہوندا، اڄ اوندی یاد دے وچ پروگرام ہے۔ آخری شعر ہے۔ ساحر یاد منیندے پیسے، اوندا ذکر کریندے پیسے، بھالی صندقیں دا بھالی رہ ڳئے۔ ساحر یاد منیندے پیسے، اوندا ذکر کریندے پیسے، بھالی سنگت دا بھالی رہ ڳئے، بھالی سنگت دا بھالی رہ ڳئے۔ بھال سنگت دی بھالی رہ ڳئے، نت گلشن دا مالی رہ ڳئے۔ ادب کوں یار سنبھالی رہ ڳئے، ادب کوں یار سنبھالی رہ ڳئے۔